یار، مہنگائی دا ٻہوں برا حال ہے۔ ہاں۔ ٻہوں اوکھے ݙینہہ گزردے پن۔ تے مزدوریاں روزگار ہی کائنی، کوئی اڄ کیڑھی جھلوں آ جو کچوری موری نہ کروا گھنوں۔ چوری کروا، ہاں۔ ریڑھی کھڑی ہے۔ کتھے؟ ہاں، اے۔ ݙیکھ، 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 ݙیکھ۔ کوئی کونی۔ چا، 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 چا۔ Oh no! آندا تاں کائنی۔ کتا مالک آ ونڄے۔ اے منحوس، کی؟ ہٹ، ہٹ۔ چل، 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 چل۔ میری ریڑھی کون چا ڳئے یار؟ بربادی میری تھی ڳئی۔ اللہ تعالیٰ میرا لڳا جو کتھاں ڳئے چور؟ چور ڳئے کتھے؟ چور ڳئے کتھے؟ نہیں لالا، ٻہوں اوکھے۔ لالا، مہانگی پئے ڳئی۔ چوری مہانگی پئے ڳئی لالا۔ لالا، ایویں کرے پاؤ۔ پتہ نہیں۔ اڳوں تے ونڄو، سائیڈ تے ونڄو، سدھے ونڄو۔ سائیڈ تے سامݨے کرو۔ اڳوں تے ونڄو، اڳوں تے ونڄو۔ اڳوں تے ونڄو۔ کیڑھا جھڄ ہے؟ اندر ہی نہیں جائے۔ آ چلو۔ اے نمبردار ہے، نمبردار، نمبردار سر گنا پورا۔ ریڑھی چا گھنݨ ہے۔ ٻہوں زیادہ تھی، ٻہوں زیادہ تھی۔ توں لوگوں کی کیوں کھڑے نے بندہ؟ گھروں چا گھنݨ۔ گھروں چا گھنݨ۔ گھروں نہیں، جیویں ٻاہروں کھڑی آئی۔ ٻاہروں کھڑی آئی تھی جیویں۔ غلط لینا پئے، غلط نہیں کہتا۔ مہنگائی ہے تے توں ٻاہر شے کیوں کھڑے نے؟ ریڑھی میں گھن کے ویساں نہیں۔ نہیں، ریڑھی میں گھن کے۔ نمبردار کو۔ نہیں، صبر تاں کرو، لڑو نہیں۔ ایندا یار حال جان ہے، ریڑھی میں گھن کے ویساں۔ یار میرے حالات رے۔ اللہ دا بندہ میں کیا مسئلہ کیا ہے؟ کھا کرانا، انہیں اٹھ نو چوکھڑ ہے، میرا پتر معصوم۔ مسئلہ کیا ہے؟ ریڑھی میری بوہے تے کھڑ دی نا، میں ریڑھی چا کے۔ اے ٻاہروں کیوں کھڑن دا؟ اے اساں غریب بندے ہیں، ریڑھی اڄ کل جیڑھا مہنگائی دا حال ہے، اساکوں مزدوری نہیں لبھدی۔ ٻال بکھے پئے نے تاں ریڑھی نہ چاؤں گا۔ مزدوری نہیں لبھدی، پر لوک تے چوریاں کرو تو۔ اے کیوں ٻاہروں کھڑے دا؟ اڄ کل حالات تاں ݙیکھ توں۔ غریب ابا پی ہے جو۔ غریب نہیں، ایکوں ہک دروازہ وݙا لانا۔ دروازہ وݙے میرے کوں برکت ہو ملا ہو۔ نہیں۔ او غریب کنتے ونڄن، انہاں کوں ݙسا۔ مزدوری کرن، ݙیہاڑی کرن، ملدی نہیں مزدوری۔ توں ݙیہاڑی تے لینے انہاں کوں۔ یار، میں کتھوں لاواں؟ میں آپ مزدوری کراں۔ ڳالھ تاں ایہا ہے نا، اے ساکوں چلو ریڑھی تاں، ریڑھی تاں ساکوں کٹا کیوں ہے؟ اے ساکوں مارے۔ اے تاں مارے ساکوں۔ یار، میں نہ زیادتی کیتی، میرے بوہے تے ریڑھی کیتی، میں تساں ریڑھی گھن ونڄو۔ ہاں۔ نہیں یار، ایویں اے نہیں ہوندی۔ ایویں نہیں ہوندی۔ اے وݙا آیا بیٹھے ہی۔ اللہ دے حکم ہے، انہاں دی مکیندے پئے، چنڳی مکیسوں۔ انہاں کیتی ہے تاں مجبوری کول کیتی ہے نا۔ پہلی غلطی تاں ہے انہاں دی۔ جی ہاں۔ انہاں چوری نہیں کرنی۔ جی ہاں۔ جیڑھے ویلے توں پہنچ ڳیا، انہاں نال پیار نال ڳالھ کرے، ٹھیک ہے؟ تیں انہاں نال پیار نال ڳالھ کرے تے کٹݨا۔ زیادتی توں کریندا پیا، حقیقت ڳالھ توں انہاں نال ڳالھ کرے۔ ساکوں مارے، ٻہوں مارے۔ چار دی جو کٹے ہو۔ تساں میرے نال ٻہوں زیادتی، دشمن ہے میرے۔ چٹی رکھݨی چاہیدی ہے، سب کیوں کٹے؟ اے ریڑھی تاں اوندی ہے نا۔ تہاکوں اللہ دے 1500 روپیہ ݙیسی جیڑھی تہاݙی ساکوں جیڑھا مارے۔ کٹے سی۔ 1500 کاشے نہیں۔ بےعزتی دا 1500 پیش ہے۔ میری جان تھی آپ، تساں میرے کچھ بلا میرے تو بلا دے پاس۔ چوری ہوندی، چٹی ہوندی۔ کیویں چنڳے نہ رہ ڳئے؟ آرام تے نہیں۔ اڄاں نہیں مکݨے، اڄاں نہیں۔ لالا، تساں ریڑھی چھک ونڄو۔ ہاں۔ یار، نہ کر ایویں۔ ریڑھی اچھی کیوں؟ نہیں۔ 1500 وی بہت زیادتی کیتی نے، بہت زیادتی۔ 1500 روپیہ تہاکوں ݙیسی۔ ہاں۔ حالے اوندے کول کائنی شودو کپڑے ہی نہ۔ روزانہ گھا میرا کپڑے نہیں۔ روزانہ۔ یا توں ہکے بندے کوں تاڑی کھڑے۔ سب کیڑھا پتہ نہ گھا، اے آہدے میں غریب ہی ہاں۔ اے تساں سمجھ تے جھوپڑے پٹو ڳیا۔ ساری کوئی اے روزانہ گھا۔ سردار صاحب، تیݙا ایہو انصاف ہوسی۔ اڄ تاں 1500 روپیہ گھنو تے جھوپڑے پٹو۔ اے تاں سارے لوک چنڳے نہیں رہ ڳئے لالا۔ ویر، ہݨ میݙے حالات ݙیکھ۔ حالات ݙیکھ میݙے۔ غریب آپاں پئے۔ اچھا، 1500 تے ݙے۔ 1500 روپیہ تہاکوں مل ویسی، تساں اپݨے جھوپڑے پٹو۔ ݙے سا گھون ݙے وت ریڑھی نہ چھوڑی وے۔ ہفتے دے بارے میں ہݨ غریب ہاں، میکوں ݙیہاڑی نہیں ملی۔ چلو ٹھیک ہے بابا۔ چلو ہفتے تے مل ویسی۔ ہفتے تے مل۔ ٹھیک ہے سردار۔